علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے جناب؟ میرا نام ملک مشتاق حسین، تساں ویڈیو دیکھ رہے ہو جناب ملک مشتاق حسین۔ جناب، اڄ تہانوں مسیت دا جناب تعارف کریندے پئے ہیں تے میرو نوں ملساں جناب، تے اس توں بعد پچھوں ٻہوں ککراں دے جنگلات ہے تے ݙو کاریگر آئے سویر دے گھلݨ لڳن مسیت اتے جناب، بݨیندے کھلوتے ہن۔ تے انشاءاللہ مسیت دے اندر والا پاسا تہانوں وکھیسوں اڄ، تے ٻاہر والا جیڑھی ساری وستی دے وچ آئی مسیت ہے، او ماشاءاللہ اڄ او رنگ ہوندی پئی ہے جناب، تے اوہدے وچ تہانوں وزٹ شزٹ کریندے ہیں۔ تے جناب ݙو بندے اڄ، ہک تاں بندہ سویر دا لڳا کھڑوتے نا بھائی، رنگ روغن کرݨ دی، بہت خوبصورتی مسیت دی کرݨ واسطے، ماشاءاللہ جزاک اللہ خیر۔ جناب انہاں دا وزٹ کریسوں۔ تے میرو جیڑھا کھڑوتا ہے ماشاءاللہ تے ہے تھوڑی لتوں کمزورا بندہ۔ تے جناب ماشاءاللہ اے مسیت دے سائیڈ ساری او ویکھے ݙو بندے جناب لڳے ہوئے مسیت تے۔ جناب اے مسیت ہائی شریں تے سارا ڳئے سک سک بالکل۔ اے ہݨ اس ٹائم خالی ہو ڳئی، ساری جنگلات ہے۔ پچھے تہانوں ویہدے پئے ہو ککراں دی جنگلات مچی کھڑوتی، ٻہوں ککر ہیں یار۔ ملک شاہد حسین کیمرہ مین پھدیندا پئے جناب، تے اس توں بعد تہانوں اندر والا وزٹ کریسی تے میں ایݙوں تھی تے اندر وڑساں۔ تے اے میں حویلی تے ݙیندا پیا، اے بالکل بھائی جناب ٻہوں غریباں دی مسیت ہے، انہاں دے کوئی نہیں پئے مرمت یار جناب کریندے۔ تے اے انشاءاللہ ماہ رمضان توں پچھے مرمت دی شروع ہوسی۔ تے ماشاءاللہ بڑا وی آئی پی ادھر ماحول ہے جناب۔ اس پاسوں ݙو بندے آ یار شہادت کیمرہ یار پاس سارا مسیت دا وزٹ کرا، میں اندر سائیڈ تے آندا پیا۔ صحیح، اس اورلے پاسوں اوکے۔ آ میرو مسیت دے وچ۔ السلام علیکم، کیا حال ہے پیارے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جناب، اڄ مسجد دی رنگ ہوندا پئے، مسجد تے۔ جناب، ماشاءاللہ، میں اندر آ ڳیا جناب، اے کاریگر آیا کھلوتا جناب، ہیٹھاں کرے نا یار، نہیں پئی نظر آندی، میں اس وڑݨ دی وجہ توں ویکھوں جناب۔ اے جناب ہݨ وڑے مسیت دے اندر والی سائیڈ تے، تے ماشاءاللہ ٻہوں، ماشاءاللہ اے بندہ ہی پوڑی پھدݨ نوں، چوکھے عرصہ ہو ڳئے تے پوڑی پھدے کھڑوتا۔ بس 10، 15 منٹ۔ اچھا جناب، نماز پڑھی نے؟ جی ہاں، پڑھی۔ اچھا، نماز توں بعد تسی اے کم شروع کریندے پئے ہو؟ جی۔ اچھا جناب، میں ہݨ پیا چڑھدا اتاں، تساں اتھوں پوڑی ناپ کھڑونے، میں اتلے نال۔ ٹھیک ہے جی۔ اچھا جناب، میں ہݨ چڑھدا میں پوڑی دے اتے۔ ٹھیک ہے جی۔ اتلے بندے کوں ملدا۔ ہاں بھائی انتظار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، رنگ دی ݙیکھو جناب، بڑی خوبصورتی رنگ دی ہو رہی ہے۔ کس ٹائم تے لڳا کھڑے رنگ تے؟ سویرے دا۔ اچھا، سویرے دا۔ ماشاءاللہ، رنگ تاں بڑی اچھی کیتی آندا ہے۔ جی ہاں۔ اچھا، رنگ تساں چیک کرو یار، مسیت تے تھوڑی جی غریباں لوکاں دی تے جناب تساں فالو اور لائک کر چھوڑنے، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ تے نویں آندی ویڈیو دے وچ تہانوں ہور ولاگ بݨا کے جناب تہانوں ݙتا ویسی۔ تے اس توں بعد اندر کیویں کیتی رنگ؟ اندر لایا۔ ہیں؟ او ٹھیک ہوئی کھڑی ہے۔ اندر فٹ ہوئی کھلوتی ہے؟ فٹ ہے۔ اچھا جناب۔ اندر میں بیٹھدا پیا، بوہا لا یار۔ ازمت شیر بوہا لا یار۔ جناب ماشاءاللہ اندر ویندے پئے ہیں، ݙوہیں بندے ویندے پئے اندر۔ تے ماشاءاللہ بڑی سبحان اللہ، سبحان اللہ، بڑی وی آئی پی مسیت دے اندر سائیڈ تے تسی ویکھ سڳدے ہو جناب۔ اس سائیڈ تے حالے تائیں جناب کوئی نہیں رنگ لڳیا ہویا ہے، اے چونا وغیرہ اس ٹائم بالکل اس اتے چونا ہو چکا ہے۔ اس سائیڈ تے چونا بالکل ہݨ تازہ کھڑوتا ہے، سک چکا ہے۔ تے دوسری سائیڈ تے ایک قرآن پاک مجید پئے تو کیونکہ جناب تہانوں پتہ ہی ہے قرآن مجید پئے، زیارت کر لو قرآن مجید دی سب مسلمان بھائی۔ ماشاءاللہ خیر جناب، اساں بھی زیارت کر رہے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ جناب، یہ تلے تھوڑے یہ رنگ یہ تلے۔ اچھا جناب، یہ سردیاں دے وچ، گرمیاں دے وچ پکھا چلائیندے ہیں، پکھے دی سہولت بالکل ہے۔ رنگ کتنی بچی ہوئی ہے؟ پانچ ڈبے بچ ڳئے ہیں رنگ والے۔ اچھا، رنگ ماشاءاللہ وسیع ماحول ہے جناب، رنگ بچ کے قرآن مجید دی دوسری الماڑی دی سائیڈ تے لے کے جا رہے ہیں جناب۔ سبحان اللہ۔ قرآن مجید ہے جناب، اساں قرآن مجید دی زیارت کر رہے ہیں، ماشاءاللہ، سبحان اللہ، چاریں کے استاد صاحب دو تلے گئے جناب، سبحان اللہ جناب، یہ قرآن مجید ہے۔ اللہ، سب مسلمان جناب زیارت نصیب فرمائے۔ اللہ سائیں، ساݙے کول یار تھوڑی مسجد ہے، ٻہوں چھوٹی جی مسیت ہے جناب، ہک گارڈ دی مسیت ہے، دوسری گارڈ نہیں۔ پکھا ماشاءاللہ ہݨ سٹارٹ کیتے نے، چلایا نے۔ تے جناب ماہ رمضان دا کیلنڈر بھی نواں منگایا سے، اڄ ستواں روزہ ہے۔ 18,000۔ 18,000 وچ منگایا سے جناب، اڄ دین اسلامی والے نواں کیلنڈر آئے تے ٻہوں خوبصورت، سبحان اللہ، مسیت سج رہی ہے۔ اللہ تہانوں بھی نیک کام کرݨ دی توفیق عطا فرمائے۔ جناب اس طریقے نال ہے پچھوں، بہت خوبصورت یار۔ اچھا ٹھیک ہے جناب، اڄ دے ولاگ دے وچ تہانوں پچھوں سارا ککر اور سبزہ وکھایا جناب، اے خوبصورتی۔ اے دے پہلو والا۔ اچھا جناب۔ وی آئی پی کنڈیشن ہے یار۔ مہربانی جناب، فالو، لائک اور شیئر کر دیں کمنٹ۔